ناظرین يقينا تان کي مزو ايندو هوندو ناظرين چوندا آهن ته موسيقي روح جي غذا آهي پر اها غذا ڪڏهن ڪڏهن وبا بڻجي ويندي آهي ۽ جنهن جي اڳ ۾ ئي موسيقي وبا هجي وري انهن کان پنهنجا پيارا وڇڙيل هجن ته پوءِ هڙو اثر ٿيندو آهي ان دي ست آخر چا آهي جو مجا پيار بي وسري ويا وري موٽي اچڻ وارا او جاني وري موٽي اچڻ وارا چو فيرا کون ڪيا ٿي ان دي ست آخر چاهي جو مجا پيار بي وسري ٿي وري موٽي اچڻ وارا شو فيرا كان لگي سوچي هو ڪري ٿيو پنجا قسم وسار چڙيا ٿي اي ستي آخر چاهي مجا پيار بي وسري ويا ٿي ان تي ستي آخر چاهي مجا پيار بي وسري ويا ٿي
كون محبت سبحانه دیوانے سارا